دعاتو بخير هاتي الساعة تبارك ولا زاد شو باشه چه زحمت داده بری نه باشه کو بیکوتا باشه بوی بیکوتا نه اوه همانه بی چند درسته من بس یو شول گی بیکوتا شولونا گله بیگام دیت کاتن کرم والله خاطینا برمالم خدا وس روزا مینا کس بکی ناکاتن یا به دیف میچیا جو درمانو کافه و صالح کو این صحبت خوش شده نو کاتن او جاری هم اوس ناس نو خاطر بیجی بچه عالم اینا باشه ما تو نشه بشه صالح کاری من خفونته علی بس بشه چه شوله هادی من آگه والله راستی نه چه بیکتا اینا خدات بمدو هاد بمد اللي خوش متل باش تعمل تحاسكي هاد وجين كاخو كافي اي ما تشلت اتيليا كريمه بخديها كلام تقول تاع تبوتا هيك باش اني نيكا وديني يا باشا يا يعني جامع حرمتي يا شريفه بس با هذاك تا نعيمای من گفته بود اینم یا ترکی من گفته بود اینم اول نازوان کو باسکت اول می اینا دو بسکت گوشتی بفنینن دیت کرده بابا یادیش یا بگینی که بدن جدایی دست بله خو حدای بادی نداریم فيجا كمان كوري من ديت كاتم وانا فرا مازونا ازا شلو مولد مولد كام ازا سبيدش خاورا بن سبيدش ازا فيجا سبيدش يعني خود كوري تلقى نوبت تو هولي داي كومش بكان كورا نوبت سياسي سرزنه كي زنا خو خوزي اوزي كتك با مداباشي خوزي اوزي كتك با او خلا میخشکت خوبیتن والله شمال ظلام خودت نفا دست مفهمات کن پیلا و مفهمات کن والله دیت کاتن دست بدش خرابم دیت چه پا رمضان هم نه دام رمضان هم دش خرابم دیت چه تشتت او دینم فتاره دینم درابم چه زادی درس کم دی آماناشو دیت جلکت کروی بدل کم عیال وید حفاظت و بدل کم دیت چه 3 ساعت تا من پیوند خارنا فتاره درس کم دیت کم ما بر دیت تعبه واستیانه دیت چه سفری دانم دی زادی دان مسر دی خطستا دان مبره دیت کاتن چنام ابو بانکی دیت کاتن دیت لیبت خو خار کرده خو کرده خوش نافک داره خیدش غرفه خود در کبیت داده باشه چه مای از هاری تبگم اما بس یا مای همه بانک ده تو هم بیم بخون ماده چهاری میکی هی سکراتش کسی نیاد بید من کره خود قطع بچه که جمینه او داره که فرچه الویره سه چاره که ناف ملده و بشکنه ما تو خود از قصد داد بیم بله والله تو زبطة كي بيجا كريمين بيجا حالو مسألة فانا بيجا توجي كي سارسين كي داو يعني هذا تبلو بريخ هنا كداين خداك نفس روزا معينا هما اوديش بركاتش مالا ما قطع بو شول ما بريا خدا كريمين علي دو شول كيرن في قاف كيف خدا ناني نبخودن بله والله دیت کردن در روز 20 دارم چه مسیکی دیت من زاکی اما باشه ویروس هاتی ولاش بعدی ویروسی نبا او در روز 5 داشت دستی که اول دکانت مارکت بنفرع ما هي هميت شتت هاي ورطة في دكاني فرو هاي لا انا زوات اشتي بخدونا دكاني كريان تشتي ظلام يخو كريان اول وين رمضان تو كاس باكي نوكي هم بريم سويت ومانه دوزاني رمضان خريا خارنو فخارنه وقت افطاره دش خاور رابطن داده چه كم هاي ده ما بس بانك يا ماي هما بانك ده خديش تو كريان تاش كان ديه دهلوفات تو زي بخد هلوفات حقي بخديتي وحقي ما راس ما بهم قال بخديتي وبتبيجم خدتها زي شوم يعني خدك كريمن باشه بس دقیقی ما ماده چه دمه هنده بحثی بیکا خود کرد والله اشینو بیکوی بوم داد دیف سری خودشم خدا دخوالم